هٿ ۾ ميندي هنئي آ رنگ نه ڪيو اٿئي. من لڳي ٿو 2025 جو سال خطرناڪ ۾ خطرناڪ آ. ٻڌ لکي ٿو ته 2025 ٽي ٽي چار نو اٺ ڏھ زلزلن جا جهٽڪا شدت سان ايندا. وري لکي ٿو 2025 107 40 ننڍن معصومن سان زنائون ٿينديون. وري لکي ٿو 2025 ۾ 3 1 4 1 عورتن سميت مردن جا حادثا گاڏين ۾ ٿيندا. رب جي عزت جو قسم غلط ڳالهه ڪونه ٿو ڪيان غلط هجي ته اهو وائس تان رکو پاڻ وٽ مون کي جيڪا وڻيو تان سزا ڏجو. وري لکي ٿو 6 3 4 1 0 نوجوان هڪ ٻئي جي رت ڪڙدا ۽ دشمن هن سال ۾ پنهنجا پلاند ڪري ويندا. دشمني وارا پنهنجا هن سال ۾ پلاند ڪري ويندا. 9 4 3 1 عورت حضرات پنهنجي زندگين جي زندگين سان زيادتيون ڪرائينديون. معنيٰ پوء توهان سمجهي وڃو مان اڳتي انهن کي واضح ڪري نٿو ٻڌايان. هٿ سان اڳلن جي آڏو پاڻ کي پيش ڪندي پوء انهن کي ئي تذليل ۽ ذليل خوار ڪرڻ جي لاء ميدان ۾ ايندي. بهرحال گهڻو ڪجهه آ. الله رب العرش العظيم جي واسطي توهان پنهنجي ننڍڙين معصومن تي نظر ڪجو. توهان پنهنجو پاڻ کي موبائل ۾ مصروف ڪري ويٺا آهيو. موبائل جي مصروفيت کان ٿورو نڪري ڪري پنهنجي ٻچڙن ڏي فوڪس ڏيو، پنهنجي گهر وارن جو خيال ڪيو. جلد بازي نه ڪجو، جلد بازي جيڪڏهن ڪندو ته خود ڪشي به ڪري سگهو ٿا ۽ اڳلن جي هٿون مري به سگهو ٿا ۽ اڳلن کي توهان ماري به سگهو ٿا. هن سال ۾ رت وڏي ٿي وئي ۽ زلزلن زمينين لڏڻ جا وڏا آثار آهن ۽ ان کان علاوه حادثا به وڏا آهن. بارشون به گهڻيون. جزائڪ الله خير. مع السلام. دوستو هڪڙي ڳالهه ٻڌو سڀ کان افضل منهنجو رب العرش العظيم خالق اڪبر ذوالجلال والاڪرام لا اله الا انت سبحانک اني ڪنت من الظالمين سبحان الله يا رب العرش العظيم منهنجو پيارو رب آ منهنجو سب آ مان توهان جي آڏو اهي ڳالهيون رکندو آهيان جيڪي توهان کي سمجهدار بڻائن ۽ اڳتي توهان کي ان رستن تي نه هلرائن جو سڀاڻي ائين نه چوڻو پئي ته ڪاش ان شيخ زبير جي ڳالهه کي ٻڌون ها غور ڪيون ها. مان توهان کي ٿورو چوندو آهيان پر ٿوري چوڻ سان توهان کي گهڻي ڏي فوڪس ڏيڻو آهي. جزاڪ الله خير. مع السلام.